السلام علیکم سئیں، کیا حال ہے ڳودے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت فٹ ہے سئیں؟ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل وسدا وسیب تے میں ہاں تہاݙا دوست ڄام ساجد عزیز۔ پہلے وی تہاکوں ݙکھائے سے بھئی اے سعودی عرب دے وچ تلاجہ ہے پاݨی دا، جیویں پاکستان دے وچ پٹرول پمپ نہیں بݨیا ہویا ہوندا، ہوں ٹائپ the بݨیا ہویا۔ ݙیہدے پئے وے اے گن دے نال کُپی دے وچ پاݨی پیندے پئن۔ مختلف دوست ݙیہدے پئے ہوسو، کافی ساریاں اتھاں کر ونیتاں آیاں کھڑیاں، فل تھئے کھڑن، ایویں بوتلاں شوتلاں نال فل ہن ساریاں گݙیاں۔ کافی ساریاں گݙیاں آیاں کھڑیاں، اتھاں کر فل ہن۔ ݙیہدے پئے ہوسو اتھاں ٹھڈا پاݨی بھریندے پئن، اے جیڑھا ایندے نال گن نال بھریندے پئن نا، اے جیڑھا نا تازہ فریش پاݨی ہے، ٻہوں وݙا پلانٹ لڳا ہویا ہے، بہترین خوبصورت۔ اے ݙیہدے پئے ہوسو اے ٹھڈا پاݨی بھریندے پئن، اے پاݨی آلے کولر لاتھن وے، مٹی آلے، ݙیہدے پئے وے۔ پروں اے اتے فوارہ لڳا ہویا ہے، اگر بندہ دھپ کوں، جیویں ݙینہہ the time ہے نا، ہݨ جیویں اساں آئے ودے ہیں، تاں اتوں کرے فوارہ ہے چھوٹا چھوٹا، پاݨی اتوں ڈھاندے کھڑا، مطلب بندے کوں گرمی محسوس نہیں تھیندی۔ ماشاءاللہ سئیں، مختلف لوگ جیڑھے ہن نا، ثواب دی نیت نال جیڑھے ہن نا، مختلف سبیلاں لیندن، لیکن اے ٻہوں وݙی سبیل ہے پاݨی دی، جتھاں کر ایں ݙیکھو جو پورے مدینے دے لوگ پاݨی بھریندن وے۔ ݙیہدے پئے ہوسو کافی ساریاں گݙیاں آیاں کھڑیاں، لوڈ تھئے کھڑن ڈالے۔ اے ݙیکھو پاݨی دے اپݨا مٹی آلا جیڑھا نا کولر ہک بݨیا ہویا ہے، ایندے وچ پاݨی پاتا کھڑا رہندے، اے ٹھڈا ہوندے۔ مزید اے ٹھڈا تلاجہ وی لڳا ہویا ہے وے۔ ٻہوں کجھ ایندے اتے انویسٹ کیتی کھڑے بندہ۔ اونویں دنیا اچ اچھے بندیاں دی کمی کائنی۔ اے دوست ہے ساݙا سی وی سندے آلی دا، اے وی پاݨی بھرݨ آیا کھڑا، تاں ایہا گپ شپ لڳدی پئی۔ ݙیکھ بھئی اللہ دے بندے ٻہوں پئن ہے۔ ایں ملک دے وچ وی پاݨی دی سبیل لئی پئے۔ اے ݙیکھ جو اتھاں کر پٹرول سستا تے پاݨی مہانگا ہے وے۔ اے ݙیکھو جو ہیں وجہ کولوں ݙیہدے پئے ہوسو بھئی کافی تعداد نال لوگ اتھوں کر صاف ستھرا پاݨی ہے ویسی، اتھاں واٹر پلانٹ لڳا ہویا ہے، جیویں پاکستان وچ اساں آہدوں نا واٹر پلانٹ، کیوں جو اتھاں کر اے چیزاں ٻہوں کم ہوندین۔ اے ٻہوں ایویں ݙیکھو جو لکھیں ریالیں دی اے کھیݙ ہے وے، لکھیں ریالیں the invest کر تے ایں بندے جیڑھا نا پاݨی دی سبیل لئی کھڑے، ہنیں دے فلٹر چینج تھیندے ہوسن، ہنیں دا عملہ، ہنیں دا بہترین ایویں ہک پاݨی آلا ہک پمپ لڳا کھڑے وے۔ تاں اللہ پاک اونکوں اجر ݙیوے جیڑھے بندے اے اتنا انویسٹ کیتی ہے۔ تاں